اها شيء ڪرڻ چاهيو ٿا ته I think I'll, جيڪڏهن اها نٿا ڪرڻ چاهيو بس نٿو ڪيان مثال هڪڙو ان لاء I don't think I'll. جيئن هيٺ جملا آهن I am tired مون کي ٿڪ ٿي پيو آهي. لفظي معنيٰ ڇا ٿي مان آهيان ٿڪايل، ٿڪيل پر اسان سنڌي ۾ چئون ڏاڍو ٿڪ ٿي پيو آهي مون کي. I think I'll go to bed early tonight. هاڻي هن ۾ جيڪي عام ڳالهه آهي ڏسو نه ارلي معنيٰ سوير لفظي معنيٰ ڪڍان ته پوء توهان کي وري جيڪڏهن معنيٰ مان سوچان ٿو يا سوچيندو آهيان مان ويندس بستري ڏانهن ارلي اڄ رات ارلي معنيٰ سوير اڄ رات مان اڄ رات سوير بستري ڏانهن ويندس ڪا معنيٰ ٺهي ڪو مقصد آيو نو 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 اصل به نه آيو. هاڻي ان جو مقصد ڪليئر آهي جڏهن توهان ڊسائيڊ ڪندا آهيو فيصلو ڪندا آهيو at the time of speaking معنيٰ اوڏي مهل ڳالهايو ٿا پيا هاڻي اوڏي مهل ڳالهايو ٿا ته معنيٰ ٽو نائٽ ڇا آهي اوڏي مهل رات آهي هتي اها معنيٰ ٿوري ڪنداسين اڄ رات سنڌي ۾ ڇا چوندا آهيون همل جيڪڏهن انگريزي ۾ توهان جي ٽو نائٽ لکيل هجي يا دس مارننگ لکيل هجي يا دس نون لکيل هجي يا دس ايوننگ لکيل هجي ته توهان معنيٰ اهڙي قسم جي جملن ۾ توهان اوڏي مهل ڇا چوندو همل وارو سنڌي ۾ لفظ استعمال ڪندو هن مهل جيئن ڏسو I think I'll go to bed early tonight بس هن مهل مان سوير وڃي سمهي ٿو پوان يار مون کي ڏاڍو ٿڪ آ مثال سڄو ڏينهن مان پڙهايو آ يا سڄو ڏينهن ڪو ڪم ڪار ڪري آيو آهيان ان ڪري هي جملو ڳالهايو ته مون کي ڏاڍو ٿڪ ٿي پيو آهي بس يار هاڻي مان سوير وڃي سمهي ٿو پوان هن مهل وڃي سمهي ٿو پوان هن مهل اوڏي مهل معنيٰ ڇا آهي اوڏي مهل رات آ. I'm tired, I think I'll go to bed early tonight. I'm tired, I think I'll go to bed early tonight.